بلوچستان کے شہر تربت میں نیشنل پارٹی کے الیکشن سیکرٹریٹ میں سابق ڈپٹی کمشنر عبدالحفیظ ہوت کی قیادت میں محمد امین، معتبر محبوب علی ہوت، پرویز احمد ہوت، جنید ہوت، جہانگیر حفیظ ہوت، تاج خورشید ہوت، تاجل عمر رند، صلاح حفیظ ہوت، شاہ جہان حفیظ ہوت، عبدالحمید ہوت، قاسم عباس، یعقوب، الہی بخش، شیر جان، درا ہوت اور عالیان ہوت نے پریس کانفرنس سے نیشنل پارٹی کے قائد ڈاکٹر مالک بلوچ کی قیادت میں نیشنل پارٹی میں شمولیت کا اعلان کیا۔ اس موقع پر شکیل احمد بلوچ اور ڈاکٹر مالک بلوچ نے پریس کانفرنس کے دوران ڈی سی حفیظ ہوت اور دیگر شخصیات کو فیملی سمیت نیشنل پارٹی میں خوش آمدید کرتے ہوئے کہا۔ مرچی مئے نیشنل پارٹی ءِ واستہ، بی ایس او پجار ءِ واستہ سکیں وشیں روچے کہ واجہ حفیظ، واجہ امین وتی سنگتاں، وتی وارثاں نیشنل پارٹی ءَ اتکگاں۔ و ما امید داراں کہ نہ صرف عوامی سطح ءَ بلکہ انٹلیکچوئل لیول ءَ حفیظ صاحب مارا مدد کن گوں تربت ءَ پارٹی ءِ دیما برگا و دگہ ہند و دمگاں۔ و ما امید کئیں کہ حفیظ صاحب بحیثیت ما پارٹی پریزیڈنٹ ہر وقت ءَ کہ پارٹی ءِ سینٹرل کمیٹی ءِ میٹنگ بی، ما آئی ءَ را اسپیشل دعوت دیاں کہ آ بیت ءُ وتی کوہنیں سنگتانی گوما ہمگرنچ بہ بیت ءُ وتی ہرچی کہ زانت ءُ سرپدی، پرچا مئے پالیسی میکنگ ادارہ سینٹرل کمیٹی ءُ آئی ءِ توکا حفیظ صاحب ءِ آہگ پہ مئے واسطہ سکی شریں گپے بی۔ ءُ من پدا واجہ حفیظ ءَ را گوں آئی ءِ سیاد ءُ وارث، آئی ءِ سنگتاں نیشنل پارٹی ءَ آہگ ءَ وش اتک کناں ءُ امید داراں کہ آ وتی گیش چہ گیش وقت پارٹی ءَ را منظم کنگ ءَ گوازینی۔ واجہ۔ 28 ءَ حفیظ ہوت مئے بی ایس او کراچی زون ءِ مئے صدر ءَ، ما آئی ءِ ورکر اتاں۔ آئی ءَ ہمینچو کہ آئی ءَ اے چیز ءِ پرواہ نہ کو اور سجے کراچی ءِ پولیس کسے حفیظ ہوت ءِ دمبا کہ ما کجا حفیظ ہوت ءَ گرفتار بکناں۔ یک ہوٹلے استا، بکالے ہوٹلے، ما عمرہ شو ہمودا نانے ورگا، آخرا یک ایس پی استا، بلوچی اعظم خان، آئی ءَ را معلوم ہے کہ اے دعا کہ آ نانے ورگا ہمودا، گڑا ایشاں ناکہ بندی کو، حفیظ ءَ را کسے چہ بکالے ہوٹل ءَ کسے گرفتار کو۔ شہباز ہوٹل۔ شہباز ہوٹل ءَ۔ منی خیال ءَ تقریباً سالے ءَ کپے ءَ حفیظ ہوت کسے قید ءَ بند ءَ، بلے چہ اودا چہ درک پدا حفیظ ءَ کسے بی ایس او سیاست شروع کو، آئی ءَ کمی نہ منت۔ ما ہمے امید ءَ کناں کہ انچو کہ آ پختہ ایں یا سیاسی کارکنے بوتگ بی ایس او ءِ زمانہ ءَ، و ادا ہم اے دمگ ءَ ہم حفیظ کسے وتی ہما رول ءَ نیشنل پارٹی ءِ پلیٹ فارم ءَ کسے بوتگیں، ریٹائر بوتگیں، نوں پدا ما فیصلہ کو کہ نوں مارا یک سیاسی پارٹی شامل بوت۔ ما مختلف پارٹیانی جائزہ زرت۔ ما چارے ادا صرف دو سے پارٹی، دو پارٹی ما دیست کہ ادا مئے واقعی بلوچستان ءِ سیاست ءَ یکے مینگل گروپ ءِ بی این پی، بی این پی اور یکے مئے نیشنل پارٹی۔ باقی تو آ پارٹی نہ، یک شخصیتانی سرا ہاں۔ شخصیت ءَ پارٹی گوشگ نہ بیت۔ آ نہ نظریہ ای است، نہ یا سوچے است، نہ فکرے است۔ دوئینانی کہ ما تجزیہ کو، ما ہمے محسوس کو کہ چہ مئے کلاس ءَ و مئے سنگت رو ہمے داں اور ما چہ ایشاں چہ گیشتر نزیکی اور ایشانی کرا گپ جنگ ہم بیت۔ اودا ما سرداری ون مین شو ایں، اودا یقیناً مئے جاگہ اودا نیست۔ اور دومی ما ہمے محسوس بو کہ چہ بی ایس او دور ءَ مئے ذہن ہمے بوتا، یکے قوم پرستی سیاست بوتا، ایشی علاوہ ترقی پسندی ہم سیاست بوتا کہ آ سیکولر ہم بوتگیں، لبرل ہم بوتگیں، آ پروگریسیو سوچ داشت۔ نوں ما چارتا پورے پاکستان ءِ توکا مرچی نیشنل پارٹی واحد پارٹی کہ اے قوم پرستی علاوہ اے دگہ ہم خصوصیت اے توکا است۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔